السلام علیکم، میں ہاں اسلم کھوکھر تے تساں ݙیہدے پئے ہو انفو سٹوریز۔ اڄ سرائیکی اچ ہی وی لاگ کریندے پئے ہیں، کیونکہ علاقہ ہے سارا لیہ، سرائیکی لوگ ہیں، محبت کرݨ والے لوگ ہیں۔ اے وت اڄ دی وستی ہے ہیرے آلا، تے اتھاں ساکوں کافی ساریاں چیزاں ملین۔ تہاکوں پہلے ہک ویڈیو اچ میں کھوہ ݙکھایا، جیندے اچ پاݨی ہݨ وی اے لوگ استعمال کریندن، اوکوں یوز کریندن۔ تے ہݨ میں اکثر ہݨ تساں ݙیہدے ہوسو کہ موٹراں چلدیاں ہن، موٹر چلا کے او جیڑھا ہے گھاہ ہے، اوکوں کپ کے ولا ٹکیندن مال واسطے۔ لیکن اتھاں حالے وی او جیڑھا گیر ہے، او استعمال تھیندا ہے۔ ݙاند جو کے گھاہ ٹکݨ، آؤ تہاکوں ݙکھاؤں کہ کیویں اے لوگ جیڑھا نا گھاہ ٹکیندن، دیسی طریقے نال ݙاند جو کے کیویں کیویں کم کریندن۔ اچھا، چاچا خواجہ بخش جیڑھا ہے، او ݙاند کوں ہݨ ولا جوندا پئے۔ اے کھوپے جیڑھے ہن اکھیں تے چاڑھ کے پنجالی اوندے جیڑھے ڳل اچ ہے، او گھت ݙتی سی تے ول ایکوں ہکل ݙیسن تے ولا اس توں بعد ݙاند جیڑھا ہے، او ٹر پوسی۔ تے ایں پاسوں ہک جوان جیڑھا ایں ٹائم گھاہ انہاں دا ریڑھی تے کپ کے آئن تے سٹی کھڑن، ایکوں ٹکیسن ایں دے اتے، مشین دے اتے۔ اے نکے جوان وی چاچے مامے دے نال آئے کھڑن ݙیکھݨ واسطے۔ اے ہݨ ہکل ݙیسی تے ݙاند جیڑھا ہے او ٹر پوسی۔ چاچا جی کوئی اے ݙاند جیڑھا ہے ہک ٹر پیا ہے۔ ہݨ ݙیکھو اے ڳادھی ہے جیڑھی پچھوں والے پاسوں ہے پئی۔ ڳل اچ اوندا کچالا ہے پیا۔ اے جیڑھا گیر ہے اوندیاں گراریاں تساں ݙیکھ سڳدے ہو کہ اوندیاں گراریاں جیڑھیاں ہن او چلدیاں پئین، لیکن اتھاں اے پراݨے دور دے نہیں، لیکن اتھاں لوہے والیاں جیڑھیاں ہن نا او ہن پئیاں۔ ڳادھی ہے پئی سارا کجھ۔ اچھا، اے ویلݨ ہے، اے ݙاند جیڑھا ہے بس اے ایویں ہی بھرکدا رہسی اتے گھاہ جیڑھا ہے او ٹکیندا رہسی۔ تے اتھاں کوں ݙکھاؤں، ہک چاچا جیڑھا ہے، چاچا خواجہ بخش، اے گھاہ لیندا کھڑا اپݨے پتر نال تے اے تیزی نال جیڑھا ہے گھاہ اے، اے ٹکیندا پیا ہے۔ ایویں ہی اے ٹکیندن۔ اچھا، اے ٹوکا مشین جیڑھی ہے، او تہاکوں پتہ ہے بھئی ٹوکا مشین کیڑھی ہوندی ہے۔ اے جیڑھی ہے لٹھ ہے پئی، اے نال چلدی ہے۔ تے اے اپݨے دیسی طریقے نال، یعنی کہ نہ ڈیزل دا خرچہ، نہ پٹرول دا خرچہ۔ ہاں، ݙاند کوں جیڑھا گھاہ گھتݨا لازمی ڳالھ ہے، اوندا خرچہ تاں ہے پیا۔ تے اے جیڑھا ہے، اے ݙاند جیڑھا ہے، او بھرکدا کھڑا ہے۔ جیڑھا گیر ہے، او چلدا پئے تے ٹوکا جیڑھا ہے، او تھیندا پیا ہے۔ اے چاچے ہوݨی تے ٹکیندن۔ نہ ڈیزل گھتݨا پوندے، نہ بجلی the tension ہے۔ مطلب جیڑھے اڄ کل پٹرول مہانگا تھیا کھڑے، اس بچت ہے تہاݙی؟ جی، جی، اوندی بچت ہے پئی۔ تے گھاہ سارا ایں تے ٹکیندے ہو؟ ٻیا اے فائدہ پیا، بجلی نہ ہووے، وت ای گھاہ ٹکیج ویندے۔ کہیں ٹائم وی تساں آرام نال جی، جی۔ ݙاند بھڑدا وغیرہ تاں نہیں؟ نہیں، نہیں، نہیں بھڑدا۔ اے سکھا ہوئے، یعنی کہ ٻالاں شالاں نال وی سارے نال وغیرہ؟ جی، جی، سکھا والے۔ اچھا، اے گھاہ سارا تساں اتھے ٹکیندے؟ جی، یکا اتھے ٹکیندے۔ اے گھنو کہ اے ݙو ریڑھیاں آئیاں کھڑن گھاہ دیاں۔ اے ݙیکھ ݙاند اے ٹکیندن، ہݨ ݙیکھو، ایکوں گھت کے تے ایندے چ ٹکی آندن گھر کوں سارا کجھ۔ چاچا جیڑھا گھاہ ٹکی کھڑا ہے سارا، تے گھاہ ٹکیندا پیا، ایویں ٹک کے ولا اپݨے انہاں دے مال کھڑے نے، اپݨے دیہات دا ݙیکھ گھنو تے شام the time ہے، تے دیہات دا جیڑھا ماحول ہے کتنا پیارا ہے، سوہݨا ہے پیا۔ اے انہاں دے گھر ہے، اتھاں میلہ کرویندن، نال انہاں دا کھوہ ہے پیا، اے انہاں دی وستی ہے پئی ساری۔ جی، ڳادھی تے گھاہ ٹکݨ تساں ݙٹھا ہے بھئی ایں علاقے والے لوک ہݨ وی پراݨے طریقے نال استعمال کریندن، نہ پیٹر لیندن، نہ ہی موٹر کوئی استعمال کریندن، جیلے دل کرے، جیویں اوں ڳالھ کریندا پئی تے جوان بھئی، بجلی نہ ہووے تے انہاں کوں پریشانی کونی، کوئی چنتا کونی، او آرام نال آ کے تاں ݙاند جوندن چا، گھاہ ٹک کے اپݨے مال کوں گھتیندن چا، نہ پٹرول دا خرچہ نہ کجھ۔ ویڈیو ݙیکھسو، ایکوں لائک we کریسو، کمنٹ وی کریسو، اتے اپݨا فیڈ بیک ضرور ݙیسو۔ اسلم کھوکھر کوں اجازت ݙیسو۔ اللہ نگہبان۔